و دومی غلطی مستری ہمیش انت کہ آیا منی برات چست کت و کشتا۔ بیبگر، سعود ءَ ہما گناہ ءِ سزا رستگ، that we did not. من ترا مدام گوشتا واجہ، اے مردماں گوں دوستی مکن، تو بلے سرپد نہ بئے۔ پلیز یار، keep quiet, we are thinking something. دلجان، ہشکیں سوچگ درد نہ وا، عمل سک ضروری انت۔ بہادر، افسوزی گپے، من نزانتگ کہ تو منا دھوکہ دے۔ ناگو، من تئی گپا سمجھگا نہ آں۔ بہادر، وتا انچو نادان مکن۔ بگوش منی پیسہ چیا برتگاں؟ ناگمان، من تئی واسطہ وتی جان ندر کتا، تو چون اے وڑیں شکے منی سرا داشتا؟ بہادر، ترا اگاں پیسہ لازم ات تو منا بگوشتیں، دزی ءِ چی ضرورت ات؟ ناگمان، تئی لوگ ءِ نمک وارتا، پمیشکا من ہاموشاں۔ منا دزی ءِ بلیم مجن۔ بہادر، تو منی واسطہ جنگ زرتا، پمیشکا ترا زندگا یلہ کنگایاں، ورنہ تئی وڑیں بگوڑایانی سزا منی قانون ءَ موت انت۔ ڈگل۔ بیبگ، نی ناگمان ہڈا گٹا گپتگ۔ بہادر کہ ہمے مرد بیتہ، آئی واسطہ جان داتہ، اشیا جتگ و لوگا در کتہ۔ دشمن کا دشمن دوست ہوتا ہے۔ بیبگر، اگاں ہمے مردم ءَ وتی کرا کارا بداریں، ناگمان ءِ رگ رگا واقف انت، ناگمان ءِ جنگ آسان بیت۔ اے گرانیں وہدا شیطان منی مدتا بیا، من آیاں ویلکم کناں۔ منا بس ناگمان لازم انت۔ شریں بیبگ، اے سنگتاں من باندا کاراں۔ مارا باز تاوان داتا ناگمان ہمراہی ءَ۔ بیبگر، شمئے ذاتی مسئلہ بیتا و تئی تاوان ءَ منی دست مان نہ بیتا۔ بلے نی ناگمان تاوان ءَ تئی دست مان بی۔ بلے ترا ناگمان ءِ ڈیلی روٹین مارا گوشگی انت۔ کجا روت، کجا کئیت، کجا نندیت، پاد کئیت۔ بیبگر، اگاں شما ناگمان ءِ بارہ ءَ ہر معلوماتے لوٹ ئے، من شمارا دیاں۔ خیر، ما باندا روگاں سفریا، واپس باں پدا ڈسکس کنیں۔ بنندے واجہ، بنندے، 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 بنندے۔ من شمئے باز منت واراں۔ شما اتکگے ادا، منی جلسہ ءَ حصہ زرتہ۔ من باز منت واراں، باز باز۔ او منی گپ چدا بندات بی کہ مئے زمینانی سرا چیزے مردماں قبضہ کتا۔ اے قبضہ کنوکیں، اے دو لٹکیں مردماں وتارا مزنیں مردم سمجھنت۔ بلے ما اشاں ارزانیا یلو نہ کناں۔ او اے مردماں کہ منی، مئے شمئے درستانی زمین قبضہ کتگاں، اشاں ما یلو نہ کناں۔ اے ملکا ہنی وت تبدیلی اتکا، ما تبدیلی کاراں۔ کوکار کنے کمکے۔ منت وار آں شمئے، منت وار آں کہ شما کوکار دئیگا ئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بلے اشانی کار و ایوکا صرف ہمشے کہ کاربار کنگ انت۔ اے دگہ ہچ نہ کننت۔ سجیں شریں، اے کئے اڑو سرسو کوکار کن؟ اے اڑے بغدادی ایں، مردم چمانی واب زرتا سرسو کوکار کن۔ شریں سائیکل، شریں گاڑی نصیبا نیستیں۔ چیا کہ اشانی کار ہمے قبضہ کنگی زمین اے۔ بلے اشاں انشاءاللہ ما کہ اتکگاں، ما اشاں ہچ اینگو آنگو نیلاں۔ ما انشاءاللہ شمئے علاقہ بدل کناں، علاقہ توکا تبدیلی کاراں۔ بس ووٹا اے چکرا منا بدیے کہ ما کامیاب باں۔ انشاءاللہ شما دراہیں جاگہا گندے کہ چون تبدیل بیتیں۔ اے رنگیں لیڈر میٹرکاں یک یکا براں تھانہ جیل کناں۔ من چو آدگہ لیڈرانی پیما اینگو آنگو وسریں بٹاک نہ جناں، وسریں گپ نہ جناں۔ انچو کہ شما اشکو کہ من گوشاں اے دوئیں مردماں، اے دوئیں مردماں زانے شما کئے؟ یکے بیبکوئے، یکے نابکوئے، یکے وتارا میر ناگمان سمجھی، یکے وتارا میر بیبگر سمجھیتے۔ تنتا مردمانی دستا در نہ کپتگاں۔ انشاءاللہ منی دیما کاینت، منا زانے کہ من چونیں لیڈرے آں۔ شمارا من ہنی گوشگایاں، اے دوئیں بلے چہ تو مزنیں مردم بباں۔ بلے شما چو کچک پیما ہوکار کن۔ واہ، واہ، شے چمانی وام میں بورتے کئیں۔ بنندے شاباش، شاباش، بنندے، بنندے، بس منی مسئلہ ہمے بیتگ کہ شما گوں بیان کتہ، انشاءاللہ، بس منے بدیتے، بنندے، شمئے باز منت واراں۔ کوٹا پورا ہڈی گاٹتا شا کوانچ کوانچ چیرے چو کچک پیما۔ کاس نہیں، اشکیں زمین نہیں، گپ جنگی تبدیلی کاراں۔ شے مرد تو گنوک یا تو چون ہے ترا؟ تو مارا گنیر کتا کو تبدیلی نہ، تو ہر رو وازا ہے دا تقریر ہے، ما لوگ میں جاگہ اندر تو گونڈو واپس کا نہیں لیوا۔ تبدیلی کرم تو روڈ ہی بنائیں۔ یہ شی اچھا، تبدیلی نہ لوٹے، مہ لوٹے، مئے تاما مہ برے، شما زانے کہ تبدیلی نہ ایت، شما ادا کہ نہ ایلے تبدیلی اور روڈ است، شما تبدیلی اکیلے، شما دگہ وڑی مردم۔ تو بیا ہمدا تبدیلی کاراں، تو بیا ہمدا چمن وابا بر، ما تبدیلی کاراں، مسورے شما ہچ جاگہ آنگو مروے۔ اے ہچ نہ لگتے مردما، اے زانگوی میں نواز شریف مردما، بل درستاں میں جیلا براں۔ تم اپنا رنج و غم، اپنی پریشانی مجھے دے دو۔ لعنتیں بہادر ترا۔ بیبگر، اے درو پلینی تحتا بیتا۔ ناگمان، اگاں تو بیبگر ءَ جنگ لوٹے گڑا ما پلین شریں تیار کتگ۔ چونیں پلین؟ وہدے کہ من تو مڑن ءُ جدا بیں، بیبگر ضرور اے پائدہ چست کنت۔ پلین ہمش انت۔ بیبگر، تئی واسطہ من جنگ زرتا، مردم کشتگاں، بلے الٹا تو منی برات کشت۔ یہ گپ تئی دپا زیب نہ داں۔ یہ گپاں من بایدیں بجناں۔ تو منی برات کشتا، تئی برات کشگا منی دست مان نہ انت۔ تو آستیگ مار بیتے، دروگ بندگ تو عادت کتا۔ گڈ جاب بہادر۔ Mission complete. Mission is still remaining, ناگمان۔ تو انسان کو اپنے شہر میں ایسا اجنبی بنا دیتا ہے کہ لوگ پہچاننے سے انکار کرتے ہیں۔ نامرد شما، پشتکوائی من جاہ۔ Everything is fair, love and war, Mister Nagman. ناگمان، ترا 2 سال پیسر دلمراد ءُ آئی چک گوارام یاد اِنت؟ او دلو، بیا ادا۔ دلمراد، ما ترا پیسرا گوشتا کہ تئی زمین مارا درکار ایں۔ ہرچی تئی زمین ءِ قیمت ایں ما دئیگا تیار ایں۔ اچھا، زمین ءِ سرا من چک لاپ ورگا آں۔ زمین دگہ بازیں، منا وتی زمین بائی نہ ایں۔ اے عزتی ما ترا داتا دلو، گنوک مبی۔ تو منّے نہ منّے کہ ہر حالا تئی زمین ءَ ما حاصل کنیں۔ ترا پرک کئے یا نہ، زمین بہائی نہ ایں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ دلمراد شریں چکے، شریں چکے، بلے اشانی ہیالداری ءَ بکن۔ روڈ رش ءَ، ٹرکے چیزے کہ دیما ڈکر برنت، ایکسیڈنٹ بہ، اشانی ہیالداری ترا داری۔ دلو، ما پیسرا تئی زمین پہ زر لوٹتا، نی ما وتی طریقہ استعمال کنیں۔ ناگمان، من ترا گوشتگ کہ ما زمین ءَ بہا نہ کن، بلے تو مارا مدام اشی منت وار کتگ۔ اگاں تئی دستا نہ بی، گڑا منی زراں واپس کن۔ تو یک بزگرے داشت نہ کنئے؟ بیبگر، اے ملک ءِ مردم پہ گپ سرپد نہ باں۔ تو من ءَ 2 روچ مہلت بدے، من بزنس طریقہ ءَ دلو ءَ سمجھائیناں۔ خیر، من انچو روچ صبر کتگ، 2 روچ انگہ صبر کناں۔ اگاں نہ، گڑا من بزنس ءَ تئی گوما ختم کناں۔ خیر ناگمان، نی من ترا اجازت کناں۔ منی راہ دیر ایں، شپا من لوگا سر بیگ ایں۔ بریم چہ۔ ناگمان، اے مرد تو لبز دا، نی راہے درگیج کہ ما بدزبان مہ بیں۔ ناگمان، ما اے وڑا بدزبان بہ بیں، گڑا کس مئے گوما کاروبار ءَ تیار نہ بی۔ اے مرد بیبگر ایں، اے سکیں اڑیں مردمے۔ خلیل، تو ہیر جان برے اے مردا ہنچیں سبقے بدیئے کہ ہچ ثبوت پش مکپی۔ ناگمان، مارا اے دلکوا ہنچیں سبقے دئیں کہ آؤکیں نسل عبرت بگی کہ بزنس مین چنچو خطرناک انت۔ ہرچی شما بہتر سمجھے، بلے ثبوت